بيورو چيف وسيم اقبال جيڪب آباد پوليس جي زيادتين خلاف ڳوٺاڻن جو احتجاج مظاهرو پوليس بنا جواز اسان جي گهرن مٿان چڙهائي ڪري اسان کي تنگ ڪري رهي آهي اسان جي مٿان تشدد ڪري چوپائي مال سميت قيمتي سامان ٻهاري وئي آهي جيڪب آباد ڳوٺ محمد رمضان چانڊيو جي رهواسين معشوق علي چانڊيو مختيار علي چانڊيو شير محمد چانڊيو خير بخش چانڊيو برڪت علي چانڊيو ۽ ٻين دانهيندي چيو ته S H O Moladad ۽ Awal Khair Brohi چادر چوديواري جو تقدس پامال ڪري بنا جواز اسان جي مٿان تشدد ڪري چوپايو مال سميت ٻچڙن جي کائڻ جو اناج به ٻوهاري کڻي ويا آهن اسان غريب آهيون اسان جي مٿان پوليس جو ايڏو وڏو ظلم آخر ڇو؟ اول خير بروهي بااثرن جي چوڻ تي اسان کان پئسا طلب ڪري رهيو آهي S H O Moladad Ayaz Pathan ۽ Awal Khair Brohi police جي وردي ۾ لڪيل ڪاري رڍون آهن جيڪي اسان غريب مسڪينن جي مٿان گهرن ۾ گهڙي ڪري تشدد ڪري اسان جي گهر جو سمورو سامان ٻوهاري کڻي ويو آهي. ايس ايس پي جيڪب آباد، ڊي I جي لاڙڪاڻو، آء جي سنڌ کان مطالبو ڪريون ٿا ته خدارا خدا جي واسطي معاملي جو نوٽيس وٺي اسان سان انصاف ڪريو ۽ پوليس جي وردي ۾ لڪيل S H O Moladad ۽ Awal Khair Brohi کي ڪيفر ڪردار تائين پهچايو. S H O Moladad Awal Khair Brohi S H O. مسئلو اهو آ بابا Moladad S H O Ayaz Pathan ۽ head constable جيڪو اول خير بروهي ناجائزي اچي ريٽ ڪري اسان کي بيگناهه تنگ ڪري رهيو آهي جيڪو ته اسان سان ناانصافي بار بار ڪري ٿو جيڪو به Pathan S H O Moladad تي اچي ٿو اهو جيڪو آ ٿاڻي تي معنيٰ اسان سان ناانصافي ڪري ٿو ۽ اسان جي خلاف ناجائز ڪارروائي ڪري ٿو اسان جو نٿو ڇڏي رڍ نه ڇڏي اهو آ ته اسان سان بار بار ناجائزي پوليس ڪري ٿو ايس ايڇ او موليداد اياز پٺاڻ اول خير بروهي اسان سان ناجائزي انصاف اهو اسان کي الله جي صدقي اسان کي انصاف کپي اسان کي بار بار اچي اسان کي اڳي به اسان جا مال سڀ ماري وڃي ناحق جو چالان ڪري ڇڏي اسان غريب وڃون ته وڃون به ڪاڏي اسان جو ڊي I جي صاحب کي آء جي صاحب کي وزير اعليٰ کي اپيل آ اسان جو مدد ٿيو خدا را بار بار اسان سان ناجائزي ڪوئي اول خير کي اياز پٺاڻ کي هٽائين. ابا اهو ناحق اچي ٿو اول خير آ پٺاڻ جيڪو به صوبيدار اچي ٿو موليداد ۾ سڌو اسان وٽ اچي ٿو ناجائزي پرائي چوڻ تي اسان.